مشاهده میشود که خداوند متعال منع کردگی انا ولا تقتلوا انفسکم نفساتون قتل نکشید. جای اومده است که انا ولا بأيديكم الى التهلكه چخلایشون خوری ولا از میگه بأيديكم الى التهلكه امون ولكم الى التهلكه ولو تلقوا بأيديكم الى التهلكه خودتون با دست خود در هلاکت ناندازید. با دلیل همین آیات قرآنی و احادیث پیامبر صلی الله علیه و سلم خودکشی حرام است در شریعت. در صحیح بخاری اومده است رسول خدا صلی الله علیه و سلم میگه که من هر کسی که زهر می نوشه و استفاده زهر خودکشی میکنه فردا روز قیامت میگه در دوزخ همه هر بار زهر می نوشوننش به حدی که تمام همین رودهاش همه از مقعدش پایان میغلطه. با خدای تعالی از سر اینا با هم روده را حس میکنه با هم تری زهرش می نوشونن به حساب یعنی ابدی هست. کسی که از بالا یگان بلندی میبرویه و خچه میپرتویه خودکشی میکنه همین بلندترین قلعه دوزخ در میبروننش سرکلپ ها میپرتوینش میویا میزنه میده میشه. خدای تعالی با ای سر اینا میگه اعضاش جمع میکنه. همین خیلی مقصد پای در پای دیگه به اخیر همین که در عذاب های و هر کسی که با زخم خچه میکشه خوب با اسلحه آتشفشان باشه خوب خلات اروژه باشه هر باره میگه با همون اسلحه که خچه کشته است با همون میکشنش یعنی مثال با کورد زده باشه کورد خطی خچه چوکش میکنن. خدای تعالی ای سر اینا با درست میکنه ما اعضای بدنش با همین خیلی همین عذاب دائمی ای پیوسته ای هرگز عذاب قطع نمیشه. از همین خاطر شخصی که مقصد سالم ای کسل نیست ای با وجود او خودکشی میکنه میگن که از جانب پروردگار دیگه بخشیده نمیشه. این سخنه که آدمی که علم داره و اگر خودکشی کنه و یا هیچی نمیگن آدمی که سواد نداشته باشه او را مقصد که براش مشکلی ایجاد میکرده باشد این گپی جاهلانه ای گپی عوامانه ای. همیشه هنگام ارتکاب جنایت شخصی که دانسته میکنه گناهش وزن‌تر است از آدمی که ندانسته کنه. همیشه کار همیه قاعده همیه. هل یستوی الذین یعلمون والذین لا یعلمون آیا برابر هستند کسایی که میدونن دانسته میکنند کسایی که نمیدونن و ندانسته میکنن؟ هیچ وقت یا برابر نمیشوند. سوال و جوابی کسایی که دانسته میکنن پیش پروردگار بسیار وزین است. ولی بعضی عمل است یک شخص نمیدونه که یک گپی کفر است. اگر ندانسته گفت گناهکار میشود توبه باید کنه اما حکم به کفرش نمیکنن. نمیگن وای کافر شد خونش حرام شد زنش طلاق شد اما شخصی که میدونه که همین سخنی کفر است با وجود همون تکرار میکنه خلاص او میگه که از دایره اسلام خارج شده است کافر شده است. برای این گپ اصل نداره. خب مسئله آدمای خودکش رسول خدا صلی الله علیه و سلم شخصای خودکش جنازه نکرده است. حضرت جنازه شون نخوانده است. انا حتی یک شخص در همین سیر شریف پیامبر صلی الله علیه و سلم میآید در همین جنگ احد و همین منافق طبیعت بوده است. پیغمبر خدا صلی الله علیه و سلم بعضا میگفت که همین منافقه میگفتن که آدم خوبه خدمتگار جان سپار در همین جنگ احد هم به حد جنگ سخت میکنه همین شخص یعنی یک چند نفر حتی به قتل میرسونه از مردم مکه از مشرکای مکه. عاقبت الامر زخمی بسیار میخوره میافته. انا شخص از اصحاب پیامبر صلی الله علیه و سلم از نزدش میگذشت میگه که جنت برای تو گوارا بود. من میگه که کدام جنت؟ من باور ندارم به این گپا نعوذ بالله. کدام جنت؟ و خیلی میگن برای چی نباشد میدان اومدی و جان سپاری کردی اینقدر عذاب کشیدی؟ و من به خاطر ننگ و ناموس قومی اومدم که از مکه مکرمه به دیار ما جنگ اومد یعنی مردم من ایروی ناموس تعصبم خواستم جنگ کردم. من به خاطر دین دیانت جنگ نکردم. و قدرت پروردگار همین شخص از شدت
ана ҳазрат саллаллоҳу алайҳи ва саллам ҳамун ҷанозаи шахсои чиза намехондааст, одамои худкушӣ мекунанд. ака дар мазҳаби имоми аъзам Абу Ҳанифа чизе ки дар китобҳои фиқҳӣ омадааст, мега агар яқинан дониста шавад ки ҳамун муъмин аст, ҳамун одаме ки худкушӣ кардааст муъмин аст, беҳтараш ҷанозаша бихонанд, ба хотири он ки ҳамун чӣ бигем ака, ҳамун фасодаш фақат дар худаш асар кардагиай, зиёнаш ба дигарона расидаасту фақат ба худаш расидааст. баъд ҳар қавмеро диде ки ба худ хеши табор доранд, қабила доранд, як касе ки ҷаноза накарда фитнаҳо мешава, байни мардум фитнаҳо мешава. аз ҳамин хотир агар ба шарте ки ҳамин яқин боша ки ҳамун шахсе ки худкушӣ кардааст ҳақиқатан мусулмон ай, атеист нестай, бедин нестай, зардуштӣ нестай, бутпараст нестай, ё муртад нестай, мутаассифона муртадонам дар ҷомеа зиёд шидам. ҳамун шахса беҳтар он аст ки ҷанозаша бихонем. ака ие ки азобша мебина агар ба шарте солим боша, касали васвос надошта боша, и яқинӣ ай. аммо ие ки мақсад модом ки муъмин астай, ҳамун ҷанозаша бихонам беҳтар ай. пайғамбари худо саллаллоҳу алайҳи ва саллам мега ассалоту воҷибун ала кулли муслимин мот барран кона ав фоҷиран ва ин ҳуа амила алкабоир. намози ҷаноза воҷиб мешавад бар мурдаи ҳар мусулмоне ки мурд, хобе нек бошаву хобе бад, ҳатто агар чанде муртакиби гуноҳи кабирарам боша. баъд аз худи ҳазрати имоми аъзам Абу Ҳанифарам дар як ривоят омадааст, дар китоби Равзулфоиқ ман дидам, ҳазрат бо ҳамин хавориҷ баҳс мешава атрофи ду нафаре ки якташ амтари худкушӣ кардагиай. омадааст мега ҳамун соҳиби китоб мега ки рувия анна Абу Ҳанифа кона ҷолисан фил масҷид. ривоят мекунанд ки ҳазрати имоми аъзам Абу Ҳанифа боре дар масҷид нишаста буд. фадахала алайҳи тоифатун минал хавориҷ шоҳирина суюфаҳум. як тоифае аз хавориҷ мега дохили масҷид шидан бо шамшерои бараҳна, шамшерои аз ғилоф кашидан. ҳамун шабу рӯзо хавориҷ куфара гирифта буданд, ғасб карда буданд. ака ҳазрати имоми аъзам Абу Ҳанифа дар ҳамун шабу рӯзо машҳуртарин шахс дар куфа буд аз биёни уламо. бонами наздаш омаданд, гуфтанд ё Абу Ҳанифа, насъалука ан масъалатайн ин аҷабта наҷавта ваилло қаталнок. ду масъалаи гуфтанд мепурсемад, агар ҷавоб гуфтӣ ҷонта хариди, агар не мекушемад. ҳазрат га ноилоҷа ёхи гуфт савол кунед. ва гуфтанд ҷанозатони алалбоб иҳдоҳумо раҷулун шариба алхамр фаасо биллоҳ ва мота сакрон. як нафараш як марде ҳасте ки шароб нӯшид, ба худо исьён кард, чизи ҳарома истифода бурд ва дар ҳолати мастӣ тавба накарда ай дунё рафт. вал ухро имраатун ҳабилат мина зино фақаталат нафсаҳо. як нафари дигараш гуфтанд як зан аст, зино кардааст, ҳомила шидааст аз ҳамун зино, аз шарму ҳаёи мардум хича куштааст, худкушӣ кардааст. аҳумо муъминони ав кофирон. ин ду нафар муъминан ё кофир. баъд аму шорих мега ки вал қавму лазина ҷоъу ясъалун мазҳабуҳум аттакфир бизанбин воҳид. ӯ касое ки омадаву савол мекарданд, ӯ мазҳаби хавориҷа ёхи, ӯ аҳли такфиранд, ба як гуноҳ одама ҳукм ба куфр мекунанд. валав қола алимом муъминон қаталу. агар ҳамҷа мегӯфт ки ё муъминанд мекуштанаш. ба ҳазрат суол шу кард, гуфт мин айи фирқатин коно. ино гуфти ду нафар аз кадом фирқа буданд? мин аляҳуд, яҳудӣ буданд? гуфтанд ло. гуфт мин аннасоро, оё ино насронӣ буданд? гуфтанд не. гуфт мин абадати лавсон, оё ё бутпараст буданд? гуфтанд не. гуфт мин алмаҷус, оё зардуштӣ буданд? гуфтанд не. ба гуфт фаҳмиман коно набоша, чӣ хок буданд ино набоша, ки буданд ё? гуфтанд коно мин алмуслимин, ино ай мусулмоно буданд. ҳазрат гуфт қад аҷабтум, худтон ҷавоб гуфтед, ман нагуфтам, худтон гуфтед. ба гуфтам ва кайфа, чӣ хел? гуфт қад эътарафтум аннаҳумо коно мин алмуслимин. шумо худтон эътироф кардастед ки ин мардакои хуб, ин марди ин зан мусулмон буданд, ай ман чӣ мепурсед? ба гуфтам суоли дуюм,
اهما فی الجنت یا فی النار، جای اینا کجاست؟ یا دوزخیان یا جنتی؟ و میگه حضرت گفت اقول فیهما ما قال ابراهیم خلیل الرحمن فی من هو شر منهما. من در حق یا سخنی را میگم که حضرت ابراهیم خلیل در حق مردمی از اینا بدتر گفته، در حق کفار گفتگی است. حضرت گفت فمن تبعنی فانه منی و من عصانی فانک غفور رحیم. این آیه قرآن در سوره ابراهیم. کسی که برای پیروی میکنه او از امتهای ما های مؤمن های، اما کسی عصیان کرده است بنده تو هستند، خدای تو غفور و رحیمی، حوالشون به سوی تو کرده. و اقول فیهما ما قال عیسی روح الله فی حق من هو شر منهما. در حق دو نفر سخنی را میگم که حضرت عیسی در حق مردمی از اینا بدتر گفته است، در حق یهودی ها و در حق رومی های مشرک گفتگی است. حضرت عیسی گفت این تعذبهم فانهم عبادک و این تغفر لهم فانک انت العزیز الحکیم. خدایا اگر عذابشان بدی حق داری، ملکی تای نافرمانی کردن، اطاعت نکردن، نگه اگر ببخشی شورم حق داری. آخی تو مقصد عزیزی غالیبی با حکمتی میگه دیگه چیزی نیفتم بگن. آخی اویه قرآن چخیر تکذیب میکنی؟ نعوذ بالله. آخی و میگه فخجلوا و خرجوا علی المسجد، با هم خجالت زده از مسجد خارج شدن. بر روایت حتی اومده است که میگه حضرت نماز جنازه شو نخوند. برای همین به ظاهر روایت در مذهب ما میگن که شخص خودکشی کرده است، این فسادکار است، این فاسق است، اما فسادش و فسقش فقط در جان خودش زیان رسونده است، در جامعه که ضرر نداره جنازش میخونن. این شخصی که اگر به شرطی که غارتگر باشه، غارتگر مقصد که گرابیتل باشه، او را جنازه نمیخونن. خوبه در جنگ کشته شود، خوبه که زنده به قپانش بکشنش در اسلام، جنازه او را نمیخونن. برای فساد او بدبخت برای همه های در همه تاثیر داره. اما آدمی که خودکشی میکنه، خودش خودش میکشه، ولی اگه او جزاش مقرر معین است در شریعت، اما از بس که همو فسادش و فسقش در دیگران تاثیر نداره، به همین خاطر میگن بهتر که نماز جنازه شب بخونن. اگه یک کار است که همین جام بسیار شیرینه یاخی، خیلی همو آدمی سالم خیال میکنه خودکشی نمیکنه. آدمی که عقلش در جوش باشه، بیماری های عصبی خیلی زیادتر مردم نمیفهمن. میبینی همین آدمی چور اشکالش بتون حتی دل دور نمیرود، همین مقصد که همتری یکان بیماری داره، نسهم هم دلی همون شیزافرنیک هست، همتری وسواس داره. عادتا همین در همون حالت همون وسواس همین کارو را میکنن. اما با هر وجه صورت در همین خونه همین مسئله را سخت‌تر گفتن در کار. مؤمن باید خودکشی نکنه، در چی پلاژی نباشه.